الزول في الاول السلام عليكم. بونجور ا توس جيسبر راكم بيان. نو كوم دابيتود على لاكتواليتي فوتبوليستيك كاد نهضر في لاسبي تاكتيك ونكفو لا فيديو قد نوغال رابيدمون غاد نهضر في دو نا تروا شوز ودنو ديراري لا فيديو نيادن ولا بلي لا قاسم تيدنا دير الساكيني لا قد نوغال في لاسون طابري لي زيفينمون قاعدين ذي الكلوب. دونك قبل ان نبدو لا فيديو قلت شو ثرا اتلايكيم لا فيديو كان نكشم ذي البريمير سوجي ناكي لاكتواليتي دو كلوب لانونس ني ايفيدامون لا سسبونسيون بن سايح c'est l'annonce la plus importante hein, parce que Ben Saïh qui est quand même le meilleur buteur de l'équipe, le joueur qui marque le plus de buts, le joueur le plus décisif. Voilà, c'est la première mauvaise nouvelle. La deuxième, on a une mauvaise nouvelle, mais personnellement, c'est une bonne nouvelle, hein, vu le rendement du joueur, c'est l'absence de Qaddour Sherif, qui est quand même منظر بالك titulaire. Ça a quand même un espoir que l'équipe la جاسكا ماركي ان بوت hein, parce que مانوالي البوت نيك ماركان زلا الماتش نيادان لو كان قدور شريف هضرا سني نعاود في لو كونترول في لا بريز دو بال فهم كي تيبوي في لاكومبانيمون لاكسيون قدور شريف جو بونس ميم با كيلي كابابل دي يخدم لو ميم كونترول فوالا اي ما نكفو نغرد نهضر في الحاجه امبورطونت هذا. دونك فوالا ليكيب لا جي اس كاري يلعب كونتر الثوره نظرا في لا ديفيكولتي ليكيب الثوره. لا سسبونسيون كاين بن سايح 3 ماتش اللي ان بو سيفير مي مانوالي دون ميم كوتي سي لو ميم نومبر دو ماتش يقبوي ربي مفتحين ديمي كاع في سبانوح و با كون اوبلي نكونو نستو يرا سي لو ميم نومبر دو ماتش يقبوي 3 ماتش دو سسبونسيون. دونك la ligue par défaut la commission de discipline par défaut تسوي لي شوا وقت 3 ماتش صافي كذا وين 2 ماتش وكذا وين ان سي كوم سا هذا وضع ثوري يوصل لا كيستيون هذا اللي ميدهضر غادي نهضر بلي ليكيب نصورات ساعه دو زيليي ساعه عندي كاليتي بيركوسيون سي دي زيليي كتمن دي اللعب نهضر بلي الا ليكيب لا جاسكات سي اتديريجي لافي سور لي كوتي ني هيون سي با اون كونتراديكسيون نو سي با اون كونتراديكسيون داير ثورا اي تفهمها يوث الحاجه سي كيك شوز دو طري سامبل ماشي شعارك معنا تصاوب ان ديبلوم دونترينور نعرف سوفي سولمون دالي فير دي ريشيرش تعرض في لي شيما تاكتيك ليكيب تلعب نون 4-3-3 تلعب نون 4-3-3 تفوكاليزين لافينس سور لي زيلي سور لا فيتيس لي زيليينس لي زيكيبو توالنت تلعب نون 4-4-2 نون 4-5-1 تبوسين لي زيكيباكي تغلق انت لاكس لي زيكيباكي تغلق انت لاكس لي زيكيباكي خاطر لي زيكيبيك يروحون فتحنا نلعب تلعب انت في لي كوتي لوبجيكتيف انسنت هذا شوت لوبجيكتيف انسنت سي سوا تكرينت ان سويتشين سور لوت كوتي تما ادي اتاكي va ouvrir le jeu sur un côté باش يدي يقلبك ويلعب ونتولي دي كلوب يخدم بالو بيي سي ديفيسيل دو فير بالو بيي باسكو تقدر تلعب بالو بيي فو اون رابيديتي اون ايزونس تكنيك. Il y a une certaine époque, le Barça était d'une manière exceptionnelle. Après, la Manchester City, l'Atalanta qui le fait super bien, c'est-à-dire être switché rapidement sur le ballon. Et la majorité des équipes, c'est les longues balles. Et le plus grand exemple, c'est la réussite de Zidane, c'est les changements de rythme. Et là, évidemment, bien Flick, le coup de Bayern, et le coup de Liverpool. C'est les latéralistes, ils se font le عند السويتشينغ اللي توخدم sur la longue balle, اللي يفتح الكوتين نظام. Mais les équipes qui خدمن شغل كي تغلق نلعبون 4-5-1 le retour le milieu offensif نير تلمس c'est pour créer justement le surnombre dans la défense ني les deux triangles ني راي بوسين l'équipe ني ادو على الرلاكس ابا تغار صح على الكوتي اين دي كرايين une possession stérile et l'équipe adverse. Donc تلعب في le point fort l'équipe adverse ازد فكذا لا سوليسيون كي يستخدم le point fort الناس mais d'une manière stérile ستيت اكثر من يستخدم اكن دياوي la réussite à 100%. C'est tout. Bon, le international va à la flèche, c'est Milan qui prend quand même 3 points d'handicap l'Inter, le doublé Ibrahimovic et quelque chose de surprenant. Ibrahimovic marque à chaque saison depuis 1999. Ajax, Juventus, l'Inter, le Milan, PSG, Manchester, Los Angeles Galaxy et le Milan. 99. RSG marqué dans toutes les saisons. Oui, c'est Ibrahimovic. On a vu la troisième partie de la vidéo. On a dit deux trois choses les événements.
Le club est annoncé une conférence de presse. C'est comme la communication, c'est une conférence de presse. C'est la venue, la direction. C'est, donc, ça serait certainement pour répondre à les déclarations les membres de l'CS. أكني كيف تيري une réunion, une assemblée générale عندها يتمولود ترجو la confirmation نشري من الليل باسكو ناد لاسومبلي جينيرال اكستراوردينير الا قد حضرنوك ما تحضرن لي زاكسيونير لي ممبر نسياسا اكسيونير وحضرن لي ممبر دو كونساي دادمينستراسيون شريف من الليل عيبود قد حضرنوك سا سي دونك بور لو مومون واش يقار شي عاس لانفيتاسيون و دي ريبون ديالها كونفوكاسيون دي ريبون ديالها وهذاك قارن وغتشي على كونفوكاسيون دونك ça serait ذي الوقت كان ça serait court durée des 20 كلش ما واقين هذا واقي mais je pense que شي انا سيريالمون convocation c'est ce qui sort dans tous les اين كنت هضر بليت لا une convocation يشرف من الليل et qui n'a pas répondu قلت مزوال فيش ناس تقصر عليك الغشي قرغسن سي با on doit pas tomber dans la même erreur d'un investisseur mystère يقن غلي dans un vrai investisseur انا ولاش l'investisseur خالي انا ولاش l'investisseur انا عيوض ان سيستم ممشي يريحوا الكلاب مي ماشي نشتكي كيما انتريسي كاينين كوني كايني ذاكيني ما يدير الحق ما يدير الحاجه لوجيك اوبجيكتيف كاينين الحق لوبجيكتيف كاينين الحق ولا كذا لا لوجيك الحق غير لا كذا كشيني تقدر يونايديني كريتيكي دملال وي تيد كريتيكي مي غلط يونيدي نشكر دملال وي تيد شكر مي ساعه الحق يونيدي يضرب دافواكي وي تهضر فيك مي قد تهضر في الناس جو بونس كو لا شين غيني سي غراسا كون وي الحو سي غراسا كون وي سي غراسا كو وي دي توالين لا شين غيني depuis très longtemps it's liking it's commenting et faut dire les choses que on est l'unique chaîne la chaîne la plus rare depuis le début les commentaires on permet les commentaires sur nos vidéos même sur des chaînes les sujets ils sont زعما كنغاشي بلا réagir de façon c'est désactiver les commentaires صح ما تصب مع لي كومونتير تفهم يوني تسوتوني من اللي يوني تسوتوني انا من اللي يوني لي بورصا يوني لي بورصا يوني يكتب سلونغلي يوني يكتب صار صار تقدر الديمقراطيه دونك التساريك شي دي تساري ونستني اكستريميست قارويس يسعى يوني دي الا كاينه الحول الموند الا كاينه كوا الحون الغاشي نو كاين ارتيد لا بروميير شوز اللي غادي ولا في لا فيديو هذه سي il faut rendre à César ce qui est à César c'est-à-dire سميت يسام اللان فهاد ليكيب تلعب في المانتيان ولا شويه كفانا تيطف هكا يفو سالوي لو كوراج الملا اللي ديروه مالغري تو سا مالغري توت لي ديفيكولتي فو لو سالوي باللي ولا شويه زعما الناس ديك الشغل كاينين باللي اساني اسكواسني لي زاكسيونير كاع كتروالن ولا شويه كفانا وشويه كفانا دي توكت في سميت بين تيك صغارين جي اسكا دوزيام ديفيزيون ولاش يسد ملال يشري اكيفان مانا اني كدوا 50 مليار دنت ينادي وين اويش تحتي من يمل لا ديوا 50 مليار دنت حتى من ما ديوا 50 مليار عاودي دون تو لي بلاطو يناد بير يني هو كي سي لو ديبي جو في ادك شما 50 مليار سو لو ديبي دونك ادري من ان سارتان مومون بار لا دوزيام سيزون نفاق بلي وسعنا ادري من سيت ديريكسيون ماشي شي من سيت ديريكسيون باسكو يا دي جون كي لانسيت فيرس وسعنا لا ادري من ذاك دونك موسى نادري من وزمير جيرين ان كلوب انت دي زيكيب سوزون تاع بريز سون اطراك الحالين وكتقامين تاع جيرين دونك يزمير جيرين ان كلوب sur le long terme parce qu'il y a des salaires à payer qui ne voient الحال parce qu'il y a des grosses dépenses la ligue de la coupe d'Afrique مثلا déplacer il y a des grosses dépenses sur le corona les tests PCR à un certain moment le club بديهم دي تكثر ce sera une catastrophe وين يبغى هذه الطفله جياسكا يقد ياوي يدري ودي تسارس ووال ça marche plus يبغى يطف ادي ويدي هذا مكان ذيك نسرجو هذا مكان ودي تسارا كان شي قار عمر غريب ممسي ما من تاكي كيا مي قراص سلاطاي حكم دوك اللي حكم لي كيب سلاطاي خاطر مولاي شو دي تسارا يا حبيبي باسكو كان سيرتان مومون تدور في هذا السؤال on va le pire
هذاك فوق كاسيوث الحاجه، هذاك فوق كاسيوث الحاجه لا فيديو هاكي. كاين à certains moments critiquer les ultras. Oui, je les ai critiqués. soutenir les ultras مثل وثان يمدفع ناد مارشينو كاين ناس je les ai soutenus. هذاك السي دار ذاكيني لا فيديو ني الديبريف هضر عندنا بلي سكي لا بوليس مي انترفيني دو لا مانيير ني سيتي با بيرميسيبل. لا ديموكراسي جاسنا ليكسبريمينا راي نور توشا نور ديلي ني قرا هي وين كورونا شي كورونا تاع الجزائر طوالا الغاشي ماشي لا مارش طوالا لي مارشي ماشي تاع غرا كاين هذيك ماشي برمنغهام لا راه تايرات عرفتها زعما شغل كون زعما ساتوش الا شغل هادي يخدم ريزونمون هادي يغال داخل لاكوكي خاطر يخدم ريزونمون نورمال واش وي كيحرص انت با اوبليجي تفلحوا كني يقلحوا كني كيدين تو بو ريفليشير لكن ولي زول طرا زريغ باللي لان دي سيبورتور لان دي بيرتورباتور الناس نيد لان دي بيرتورباتور مي هضر لي زول لي سيبورتور et les ultras l'une des choses les plus importantes يخدمن c'est Weinstein تدير كتهضر تونس تنتفض تهضر مصر تنتفض تهضر partout déplacement partout. Donc il faut quand le rend hommage aux ethnies, il faut rendre à César ce qui est César. Donc à un certain moment il a قلعب هذه وريثها بسالت d'une manière plus grande. Mais زرا بلي لو كان نهضر في سوجي كنهضر في لي سوجي نهضر في ça va prendre beaucoup de temps parce que يوم زعما يوم ابريك ديسكشن داخل البوليتيك ابري ونيك ديسكشن لا لونغ ونيك ديسكشن تاع صغار لا ميزون دو لا كولتور تغلق اور تفتح ولا لانفستيسمون جامي تروح ما تشتكام لا فاكولتي تزوزو تغرق كرمد ترفد ميذلس كرمد زعما لي ريفوليسيونير ترفد علاش كاش تخدم مماك ولا شكو شو تخدم مماك كاردو سيبورتري في كذا الراي ينس يلا قردي في كراي بري غدا دارم باللي لا ريفوليسيون بلي لا تخمم بلي نكوني شو نكون غرق تجوزو لا تعيش معني لا هولندا وي تجوزو تغرق كولتورالمون تغرق دوبي ترى لونطون تشيساكي باوي تي مومون لا تخمم شويه فو remettre les idées en place صحيتو